ولولا إذ دخلت جنتك قلت ما شاء الله لا قوة إلا بالله، إن ترن أنا أقل منك مالا وولدا۔ پرچا وہدے کہ تو پترت ئے وتی باگا تو نگوشت ہرچی کہ اللہ بلوٹیت ہما بیت، نیست زور بید اللہ ءِ داتگینا۔ بلی کہ تو منا گندئے کہ من کمتراں چہ تو مال ءِ تہا و چک و اولاد ءِ تہا۔ ہما مؤمنیں ہمراہا وتی مشرکیں ہمراہا سوج و پنت کت، نصیحت کت کہ اے نعمت کہ ترا اللہ ءَ داتگاں، اشانی لوٹ ہمش انت کہ تو اللہ پاک ءِ شکرا بگرئے و آئی سرا ایمان بیارئے۔ چہ اے قصہ ءَ زانگ بیت کہ مال و دولت انسان ءَ ہما پیما متکبر جوڑ کنت کہ آ اللہ پاک ءَ ہم نہ منیت، الا ما شاء اللہ، ابید انت بغیر چہ ہما کہ اللہ ءَ ہدایت داتگاں۔ اے قصہ ءِ بیان کنگ ءِ راز و حکمت و لوٹ و مراد ہمش انت کہ مردم چہ بازیں مالداری و دولتمندی ءِ سبب ءَ وجہ ءَ تکبر ءِ تہا میاینت و چہ وتی پروردگار ءَ بے حال مہ بنت، اگاں نہ آیانی آسر ہوں چو ہمے باغ والائیں کافر ءَ بیت کنت کہ اللہ پاک ءَ آئی ءِ دراہیں باغ نیست و نابود کت۔ ہاں، لہتے اللہ پاک ماں دنیا ءَ وہد دنت، بلے آخرت ءَ آئی ءِ تباہی المی انت۔